ما وت ماس بستگاں۔ یا پیسرا مئے وہدی مردمان بیتگاں ٹیپون۔ مئے مردم بندراں شتگاں، شہراں شتگاں۔ شما وت کیا بس 20، 20 روچ گار پہ کوراں گار کتگاں، ماہی نہ بیتا، پستگاں۔ وتی ٹیپون چہ بندے، بارے مئے مردم وشاں، سلامتاں، ناسلامتاں، دنگہ نیتکگاں۔ بستگاں گڑا ہمے، یہ ماسگا گوشتا، ماسگا مطابقا شپ کایاں۔ شپ کایاں وتی مردم وشاں، سلامتاں، ماسگا مطابقا پیداگاں، رساں شپی۔ ما وڑا رسیتگاں۔ یہ مئے نی ٹیپون بیتگاں۔ چو مئے نی موبائل، مئے ٹیپون نا۔ ما نی بند ماسگا، حکم خدا، برکت نیکاں، یک چیزے گار بی، یک موبائلے گار بی۔ ما نی بند نیوشی بے بند تی، ما چی ماسا بند نیوشی بند تی، مئے بند۔ شاید یہ پیشے، پیشے۔ ما آسگار گوشی شایا۔ برزا تاکی سرا کپتا، واجہ خدائے حکما۔ ما قرآن کہ اتکاں چہ برزا۔ شاید تاکی گرگا کپتا، شی ماسگی کناں کہ پسا چتو وارتا ہوری ما۔ دستاگ نہ کپتگاں شی۔ مان گیشتا۔ دیوانے، ماشاءاللہ۔ ما سا وشیں۔ بستش نستاگاں۔ کشکے نی۔ وشیں ماسگیش، ماشاءاللہ۔ بگری تہی کنو راہ دیشیں۔ لماٹے چاری ہو۔ ہاں۔ وشیں۔ شوقیں ماسی شر بی؟ شوقیں۔ دیوانے ماسگ برا۔ وشیں ماسی۔ یعنی میں ٹیپوں بیتگاں وہدی کانی ما بستگاں۔ بلکانی ما بیتگاں پیش، پیشانی سرا گوگ داتگاں۔ اے پیشانی ات، تاکہ چہ برزا قرآنی سیستہ گرگا کپتا۔ یہ ہمیں چاریں قرآن کہ اتکاں، یہ پیشہ گرگا کپتا۔ اشیا کناں ماسا، یکے پسا چتگ وارتا، پسا ہڈار چاراں۔ پسا ہڈار چاراں، اشیا ہور باری ماں مانی، پسا کہ کشاں، باری ہوری ماں مانی۔ چاچے آشیا باز پسے گا چاراں، ما کتاب چتگ، تاک چتگ وارتا، یا ہوری ماں۔ ہو، ہوری ماں۔ ہو۔